ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. پۈتۈن دۇنيادىكى بارلىق قېرىنداشلار، مەن شەرقىي تۈركىستانغا قېلىپ قالغان بارلىق قېرىنداشلىرىم ئۈستىدىن گۇۋاھلىق بەرمەكچى. مەن شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا شەھىرى كېپەك يۈز يېزىسىدىن. ئىسمىم مەۋلان ئابلىز. مەن شەرقىي تۈركىستاندىن 2014-يىل ئاخىرى 11-ئايلاردا تۈركىيەگە چىققان. چىققاندىن كېيىن 2016دىن كېيىن قېرىنداشلىرىم بىلەن پۈتۈنلەي ئالاقە ئۈزۈلدى. شۇ قېرىنداشلىرىمىزدىن بىز 10 بالا، شۇ قېرىنداشلىرىمىزدىن سەككىزى ۋەتەندە قالغان. شۇ قېرىنداشلىرىمىزدىن ئەڭ چوڭ ئاكام ئەيساجان ئابلىز، ھەدەم شەمشىقەمەر ئابلىز، چوڭ ھەدەم چىمەنگۈل ئابلىز، يولدىشى ئابدۇرېشىت شەمشىدىن، ھەدەم ھۆرگۈل ئابلىز، ئاكام تۇرسۇنمەمەت ئابلىز، ئايالى ئايشىگۈل ئەخمەت، ئاكام سابىرجان ئابلىز، ئايالى ئايشەمگۈل ئابدۇرېشىت، ھەدەم مەرھابا ئابلىز، يولدىشى ئەكبەر، سىڭلىم مەھبۇبە ئابلىز، يولدىشى ئالىمجان. مۇشۇ قېرىنداشلىرىم بىلەن 2016نىڭ ياقى ھېچقانداق ئالاقە يوق. مەن 2016-يىل ئاخىرقى قېتىم ئالغان ئۇچۇرۇمغا قارىغاندا، ئاكام سابىرجان ئابلىزنى ساقچىلار تەرىپىدىن تۇتقۇن قىلغان. شۇنىڭ ياقى ھېچقانداق ئىز-دېرىكى يوق. ئايالىمنىڭ ئاپىسى ئامىنە ئابابەكرى، دادىسى ئىليار بەختىيار. بۇلار بىلەن 2016دىن كېيىن ھېچقانداق ئالاقە يوق. مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئىنسان ھوقۇقى تەشكىلاتلىرى ۋە جەمئىيەتلىرىگە ئۆزىنىڭكى بىر كىشىلىك مەجبۇرىيىتىنى ئادا قىلىشقا چاقىرىق قىلىمەن.